ها سگهڙي ڳجهارت اٿئي سر مورڙو مير بحر مان. واه سائين واه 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 سمجهي ڳجهارت سر مورڙو مير بحر مان وا ڏي ٿو. ها ڏين ڏي. ڏي ته پوء خبر پئي ڇا آهي سائين ڳجهارت ڇا ٿي چوي ته ڀڃي ڀتر وانگر ڀور ٿا ڪري ڏيونس. ڀتر وانگر ڀور ڪيون ڀور. ها سائين ڳجهارت پڙهو. ها ڳجهارت اٿئي لوهه جا ته ويا پر ڪکن جون به وڃن ٿيون هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه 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 لوهه جا ته ويا پر ڪکن جون به وڃن ٿيون. ڪکن جون به وڃن ٿيون. واه سائين واه سومجي هڻ ڪو ڌڪ بڻا ٿر جو ماڻهو آهين. ٿر جو ته آهيون پر لوهه جا ته ويا پر ڪکن جون به وڃن ٿيون. لوهه جا ٽيئر نه ٿي چئي لوهه جا. بچي. سي ٽوٽا نه ٿي چوي. بچي. لوهه جا بيرنگ نه ٿي چوي. اڃا بچي. لوهه جا رم نه ٿي چوي. بچي. لوهه جا سائين ڇا ٿي چوي؟ لوهه جا سائين هٿيار نه ٿي چوي. بچي. سائين ڪات ڪهاڙا لوهه جا ڏانٽا نه ٿي چوي. بچي سائين. واه سائين واه لوهه جون ميخون نه ٿي چوي. بچي. لوهه جا مترڪا نه ٿي چوي. اڃا بچي. لوهه جا هٿوڙا نه ٿي چوي. بچي سائين. لوهه جا نچڪڻا نه ٿي چوي. بچي. لوهه جا مارا نه ٿي چوي. اڃا بچي سائين ڪوڏر به نه ٿي چئي. لوهه جا ڪوڏر نه ٿي چوي. ڪوڏر به نه ٿي چئي. ڪات به نه ٿي چوي. بچي سائين. ڇرا لوهه جا نه ٿي چوي. واه سائين واه. تلوار لوهه جا نه ٿي چوي. بچي. وڃ ڀڻا واه سائين واه لوهه جا ته ويا پر ڪکن جون به وڃن ٿيون. ڪکن جون سائين ڇا ٿي چوي؟ ڪکن جون مٺون نه ٿي چوي. بچي. ڪکن جون ڀريون نه ٿي چوي. بچي. ڪکن جون سائين ڇا ٿي چوي؟ ڪکن جون پيهون نه ٿي چوي. بچي. ڪکن جون پترون نه ٿي چوي. بچي. ڪکن جون پترون به نه ٿي چوي. ڪکن جون سائين ڀريون نه ٿي چوي. بچي. ڪکن جون سائين ڇا ٿي چوي؟ ڪکن جون ٻوهاريون نه ٿي چوي. بچي. ڪکن جون ڇٻيون نه ٿي چوي. اتي رڳ هاڻ ڳجهار ته ڀڳي ٿئي جان. ڪکن جون ڇٻيون. ڪکن جون ڇٻيون. واه سائين واه سهڻا سائين تاڙي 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 سومجي تاڙي هڻ بابا ڳجهار ته مس مس ڀڳي آ. سهڻا سائين ڳجهار کي سڌو ڪيو ته ڳجهار ته چوي ڇا ٿي؟ ها سائين ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. لوهه جا ٿئي ٽجوڙ. واه سائين واه. لوهه جا ٿئي ٽجوڙ ڪکن جون ٿئي ڇٻيون. واه سائين واه. چي ٿي ٽجوڙ ته ويا پر ڇٻيون به وڃن ٿيون. واه سائين واه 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 لوهه جا ٽجاڙ. ٽجوڙ. ها لوهه جا ٽجوڙ ڪکن جون ڇٻيون. ڇٻيون. سر مورڙو ميربحر. سر سائين مورڙيو ميربحر. واه سائين واه چي ٿي ٽجوڙ ته ويا پر هاڻي ڇٻيون به وڃن ٿيون. ڇٻيون به وڃن ٿيون. واه سائين واه تمام بهترين سکڙي جن پيارا دوستو موسم برسات جي ۾ هي ويڊيو ٺاهي آ. جي هي توهان کي وڊيو سٺي لڳي سر مورڙي مير بحر مان هي ڳجهارت ڏني آهي روشن پاڪستاني ۽ ڳجهارت کي ڀتر وانگر ڀور ڪيو آهي توهان جو پيارو ڀاء حاڪم پاڪستاني هن وڊيو کي دوستو لازمي لائڪ ۽ ڪمينٽ ۾ پنهنجي راء لازمي ڏيندا ۽ هن اسان جي چينل حاڪم پاڪستاني کي سبسڪرائب لازمي ڪندا سمجهي ها هاڻ بابا ها بابا اوڪي اوڪي لو يو.